۽ ميرو خان مان اوهان کي خبر ڏيندا هلون بيرو چيف ثناء الله چانڊيو جي رپورٽ مطابق تعلقه ميرو خان جي ڳوٺ بمبو خان چانڊيو جي معزز شخصيت سيٺ احمد نواز چانڊيو جي وڏي فرزند عبدالخالق چانڊيو کي پٽ عبدالرحيم جي ڄمڻ جي خوشي ۾ ڳوٺ بمبو خان چانڊيو جي جامع مسجد گلزار مدينه ۾ جشن عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم جو عظيم الشان پروگرام منعقد ڪيو ويو. جنهن ۾ وڏي تعداد ۾ عاشقان مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جن شريڪ ٿيا. نعت خوانن ۾ فقير سڪندر علي ڪوري، فقير دين محمد حسيني، محمد مٺل ميڻو حسيني، فقير مختيار علي ڪلهوڙو ۽ ٻين نعتيون پڙهي محفل کي جهومائي ڇڏيو. علامه مفتي خليل احمد انقلابي حسيني خطاب ڪندي چيو ته حضور ڪريم صلي الله عليه واٰله وسلم جن پوري عالمين جي لاء رحمت بڻجي آيا. حضور صلي الله عليه واٰله وسلم جن محبت جو درس ڏنو. نيڪي ڪرڻ جو حڪم فرمايائون، يتيمن تي شفقت ڪندا هئا، اسان کي گهرجي ته ان آقا ڪريم صلي الله عليه واٰله وسلم جي ڏنل درس تي عمل ڪري عالم انسانيت لاء مثال بڻجون. ان موقعي تي ڪافي معززين موجود هئا، جن ۾ سيٺ امداد علي چانڊيو، سيٺ منور علي، سيٺ شهزادو وزير علي ۽ ڊپٽي جنرل سيڪريٽري تنظيم اصلاح فقراء حسيني نقشبندي ضلع قمبر شهدادڪوٽ علامه اويس احمد چانڊيو حسيني، مولانا غلام رسول ابڙو پي ٽي آء اڳواڻ advocate Asghar Ali Chandio zonal incharge M Q M Pakistan ضلع قمبر شهدادڪوٽ حاجي ارباب علي چانڊيو، فقير محمد ايوب حسيني، الطاف حسين چانڊيو، حافظ صلاح الدين جتوئي، حافظ ماجد علي، مولوي مزمل عباسي، مزمل علي، حافظ سيف الله بابر چانڊيو، بادل حسيني، سيٺ صدا حسيني، فقير ميهر علي کهاوڙ، ساجد علي ٽيلر، خدا بخش عرف خودن چانڊيو، عبدالنبي چانڊيو، ممتاز علي، غلام عمر چانڊيو، جميل احمد چانڊيو ۽ ٻين شرڪت ڪئي. آخر ۾ پوري عالم انسانيت جي لاء خير جون دعائون پڻ گهريون ويون. جيڪو لالو آ ان جو ان کان بعد ۾ جيئن حڪم هوندو سائين جن جو خطاب هوندو جلدي جلدي انشاء الله تعالي. عبدالرزاق اکين کان.